فوق صوت النبي ولا تجهروا بالقول كجهل بعضكم لأن تحبط أعمالكم لا تشعرون إن الذين يغضون عن الذين ينالون ويتموا وقائم أكثرهم لا يعقلون ولو أنهم صبروا حتى تخرج إليك كان خيرا الله رحيم يا أيها الذين آمنوا جاءكم فاسق بنبأ فتبينوا أن تصيبوا قوما بجهالة فتصبروا على ما فعلتم نادمين واعلموا أن فيكم رسول الله وكره إليكم الكفر والفسوق والعصيان أولئك هم الراشدون فضلا من الله والذين تشاءون إلى أمرها فإن فاعلوا فعليهم ذنب خلد يكاد وذلك وحسن معين لا يستطيعون دعنا ولا ينزلون صاحبة مما يتخيلون من شيء جميل وأشقى الجميل في سدر مخبوط وخلق وما يمسهم من فاكهة كثيرة ولا مقطوعة ولا ممنوع فرش مرفوع إن شاء إن شاء من الآخر وأصحاب الشمال وأصحاب الشمال في سموم وحميم تگورا دی روژے تا سمرا خوگی مخامی دا فذکر چی دچا جبلم تا رب خبر دے پٹ راز دے دا اللہ سارا اللہ پر خوشحالی هر چا چې کړي څومره وای څومره ال څومره صادق د رب خبر دې نیوالی دې چې پاک رب ترجه د رب خبر دې رب خبر دې هو رب خبر دې پتا چلو کې تان دې نن تیری کی خوشاله گا پتا چی نن دلوا کے نن لڑ صدا رب خبر دے ہم دغد رحمت او مغفرات متقیم یاشدا پزړه دې چې کومه وای کومه الا کومه اراده د رب خبر دې نیوالی دې چې پاک رب ترجه د رب خبر دې